اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں، بھیناں، بھراں کی ماڑی طرفوں السلام علیکم۔ اس تو بعد امید کرساں جی دیکھنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ تے اے وی امید کرساں کہ تساں رمضان الحمدللہ ٹھیک جانا ہوسی۔ جی بالکل، میں موجود ہاں منگلا ڈیم نے کنارے اپر۔ تے اج ڈڈیال انتظامیہ نی طرفوں مسجداں وچ اعلان کروائے گئے کہ منگلا ڈیم وچ، دریائے جہلم وچ انڈیا جڑا او پانی چھوڑی دتا۔ تے او اک آگاہی سی کہ میں بطور یوٹیوبر میں سمجھنا آں کہ آگاہی دینا ساڑا فرض بننا کہ جنہاں لوکاں کی نہیں پتہ انہاں کی چلو اگر ساڑی ویڈیو تو پیغام لبھی جانا تے میں سمجھنا اس تو بہتر کوئی چیز نہیں۔ جی بالکل، اعلان اے کیتے گئے کہ انڈیا پانی چھوڑی دتا دریائے جہلم منگلا ڈیم وچ۔ تے جڑے لوک وی منگلا ڈیم نے کنارے رہنے آلے او الرٹ ہوئی جاؤ۔ اس نی وجہ ہے کہ مال مویشی ہونے، اکثر بدھے وی ہونے یا تساں سیر واسطے جانے ہو کہ اس نال اے ہونا کہ پانی اگر یکدم اوپر آئی جانا پھر تساں کول کوئی آپشن نہیں ہونا۔ تے اس نے واسطے تساں کی آگاہی اے آ کہ تساں جڑے منگلا ڈیم نے کنارے پر رہنے آلے جتنے وی ہو، تساں اپنے مال مویشی جڑے ڈیمے پر بدھے وے، او تساں اتھوں کھولی کھڑو یا تساں خود اتھے نہ اچھو۔ تے اس تو بعد اے آ کہ خطرے آلی گل ہے کہ جس نے چ کنکاں بالکل تیار ہیاں۔ اساں اک پچھلا ولاگ وی میں تساں کی دسیا، جس نے وچ تساں کی دسیا سی کہ منگلا ڈیم نے کنارے پر کنکاں ماشاءاللہ جڑیاں اس دفعہ لگیاں، او بہت خوبصورت ہیاں، ماشاءاللہ بڑیاں اچھیاں کنکاں لگیاں، او بالکل تیار ہیاں، ہن سٹا وی تیار ہے۔ اگر اے گل مصدقہ آ، اس نے چ کوئی حقیقت ہے، تے اگر اے پانی آئی جانا، اس نے چ پانی اوپر آئی جانا، تے میں سمجھنا ہے کہ بہت بڑا نقصان ہے کسان لوکاں واسطے، جنہاں اتھے کنکاں رہیاں وا۔ تے اساں دعا کرنے آں کہ اللہ تعالیٰ نی ذات محفوظ رکھے جی ایہہ جیاں آفتاں کولوں۔ جس طریقے نال دسنے کہ پانی اتھے دریائے جہلم وچ منگلا ڈیم وچ چھوڑیا گیا، اگر اے گل سچی ہے تے پھر ساڑے واسطے بہت بڑا نقصان ہے۔ تے باقی اے اساں امید کرنے آں کہ تساں کی ساڑی ویڈیو اچھی لگی ہوسی، تے اساں تساں کی اک وار پھر میں پیغام دینا آں کہ منگلا ڈیم نے کنارے پر تساں مال مویشی وی نہ بنو، اس تو بعد تساں خود وی نہ اچھو۔ ہن جس طریقے نال میں کافی سارا اوپر موجود ہاں، میں خود اتھے نیچے نہ گیا کیونکہ ہائی الرٹ جاری ہے۔ تے میں سمجھنا آں کہ اگر اتھے جانا میں مناسب نہ سمجھنا۔ خود میں تساں کی پیغام دینا، اگر میں خود اتھے موجود ہونا آں تے پھر میں سمجھنا کہ ماڑے پیغام نا کوئی مقصد نہیں ہے۔ تے میں تساں کی اک واری پھر آکھساں کہ تساں اپنا خیال رکھو، اپنے مال مویشیاں نا خیال رکھو، اپنے بچیاں نا خیال رکھو کہ بچے اتھے نہ اچھن۔ ہوئی سکنا کہ اگر اس نے پانی اچھنا ہے، بعض اوقات ہونا کہ پانی جدوں سیلاب نی صورت چ اچھنا تو اس نی بلندی ہونی ہے، او بلندی ہونی ہے بہت زیادہ، پھر او پانی جلدی پھیلی جانا، جس نی وجہ تو ہوئی سکنا کہ تساں کی نقصان ہوئی سکے، تساں نے مال مویشیاں نقصان ہوئی سکے یا تساں نے بچیاں کی نقصان ہوئی سکے۔ تے میں دعا کرنا کہ اللہ تعالیٰ نی ذات تساں ساریاں کی محفوظ رکھے۔ تے اے میں سمجھنا سا تساں کی پیغام دینا میں لازمی سمجھنا سا، بقیہ تساں کی صورت حال دسنا۔ تساں کی اس دن میں کوئی کنکاں نی صورت حال دسی سی، تھوڑی جی صورت حال ہن وی تکی کنو کہ کنکاں بالکل تیار ہیاں۔ دعا ہے کہ اساں کی اللہ تعالیٰ ایہہ جیاں ناگہانی آفات چوں محفوظ رکھے۔ جی بالکل، اس دن وی تساں ویڈیو چ میں دسیا سی، تقریباً اتھوں میں ویڈیو بنائی سی، تکنے ہو کہ کنکاں بالکل جڑیاں منگلا ڈیم نے کنارے پر، دریائے جہلم نے کنارے پر جڑیاں کنکاں ہیاں، او تقریباً تیار ہیاں۔ اے اک ادھ ہفتہ ہور لگسی ہے تے انہاں نی کٹائی جڑی ہے او شروع ہوئی پیسی۔ تے اج اساں اعلان سنے جی، مسجد وچ اعلان ہویا کہ ڈڈیال انتظامیہ نی طرفوں اعلان کروائے گئے کہ تساں اپنے مال مویشی یا تساں خود جڑے ہو منگلا ڈیم نے کنارے پر نہ جاؤ، کیونکہ انڈیا پانی چھوڑی دتا دریائے جہلم وچ، منگلا ڈیم وچ۔ تے ظاہری گل ہے انتظامیہ نی ذمہ داری ہے، انتظامیہ اعلان کرائے، ہن اس نے پر عمل درآمد کرنا، اے سارا کم ہے کہ اساں کی منگلا ڈیم نے کنارے پر نہیں اچھنا چاہینا۔ جڑے مال مویشی نیچے بدھے ہوئے وی آئے، اے اساں آکھساں کہ تساں مال مویشی اپنے کھولی کھڑو۔ تے اساں دعا کرساں کہ اے گل مصدقہ نہ ہوئے، اس نے کوئی سچائی نہ ہوئے۔ اگر اسے پانی آئی جانا تو بہت بڑا نقصان ہے، خاص کر جڑیاں کنکاں ہیاں، اس نے وچ بہت بڑا نقصان ہوسی ہے۔ تے باقی تساں تکنے ہو بھئی کنکاں بالکل تیار ہیاں اتھے منگلا ڈیم نے کنارے پر۔ اس تو بعد اے ریت وغیرہ وی کڈی نے، حالیں ریت وی نہیں چاہیے۔ چلو ریت نا اے ہونا کہ اگر پانی آئی وی جائے تے اتنا زیادہ اس کی نقصان نہیں ہونا، لیکن جڑے فصل تیار ہے تے انہاں پر بہت بڑا اس کی نقصان ہوسی ہے کہ اگر فصل سارے اے جڑے کسان دوست بھرا اے، انہاں نے اگر فصل اے خراب ہوئی جانا، میں سمجھنا اے بہت بڑا نقصان ہے لوکاں واسطے۔ تے باقی اگر انتظامیہ طرفوں اعلان ہے تے اس کی اساں کی سیریس گھننا چاہینا۔ تے ہوئی سکنا کہ اس نے پانی آئی جائے، تے اساں کی خود وی بچنا چاہینا، تے اساں کی باقی اگے لوکاں کی وی آگاہی دینی چاہینی۔ میں تساں کی آکھساں کہ ساڑی ایہہ ویڈیو شیئر کرو، تاکہ جنہاں لوکاں کی ایہہ پیغام نہیں ملیا، انہاں تک وی ایہہ پیغام ملی جائے۔ خاص کری جیہڑے دریائے جہلم، دریائے منگلا ڈیم نے کنارے پر رہنے آلے جتنے وی لوک ہے، انہاں کی خاص کری تے ایہہ پیغام ملی جائے۔ بالکل تساں کی اج ایہہ آگاہی میں ویڈیو دسی ہے، جس طریقے نال انتظامیہ طرفوں اعلان ہوئے ہے کہ تساں منگلا ڈیم نے کنارے پر نہ جاؤ، مال مویشی نہ بنو۔ تے باقی ایہہ آلی ویڈیو میں اپنی ذمہ داری سمجھی تساں کی پیغام دینا سا، جنہاں دوستاں بھراں کی نہیں پتہ لگا، انہاں کی چلو پتہ لگی جائے، جیہڑے خاص کر منگلا ڈیم دریائے جہلم نے کنارے رہنے آلے۔ تے باقی دعاواں چ یاد رکھیا ہے۔ تے انشاءاللہ اساں اک نئی ویڈیو نال ملساں۔ تے ہن اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔